السلام علیکم۔ ڈیرہ پروڈکشن دی طرفوں سرائیکی شاعر ذوالفقار کنول دا سلام قبول تھیوے۔ بعد سلام، دوستیں دی پرزور فرمائش دے اتے میرے استاد صاحب سئیں الطاف جابر صاحب دا بند اور انہاں دی نظم جو ہتھ ہاں تے نہیں، ہاں ہتھ تے ہے، ہتھ نال ہتھیکا ہاں گھندیں۔ ہتھ ہاں تے نہیں، ہاں ہتھ تے ہے، ہتھ نال ہتھیکا ہاں گھندیں۔ جیویں میں چمدا ہاں پیر تیݙے، میݙے منہ کوں چمݨ دا ݙاں گھندیں۔ جیویں سوہݨا ہئیں ایویں آپ وانگوں، ایویں سوہݨا سر وچ ڳاں گھندیں۔ میں جابر پیار دا مجرم ہاں، پت پیار دی ݙیواں تاں گھندیں۔ اور نظم جو غربت دے حوالے نال، غربت دیاں غوزاں غریبیں توں پچھو، کریندیں کمندیں ہوئیں قبراں بݨیندن۔ غربت دیاں غوزاں غریبیں توں پچھو، کریندیں کمندیں ہوئیں قبراں بݨیندن۔ جے ویندن کماوݨ تاں ولدے نہیں، جے اندن تاں اندیں ہوئیں قبراں بݨیندن۔ اور روزی دا پٹݨا پٹینجیں پٹینجیں، نساہے تھی بھندیں ہوئیں قبراں بݨیندن۔ گھر وچ فقط پاݨ داݨیں دی کائنی، ماء روندا رہاوے کھݙوݨا گھنے۔ راول صاحب، گھر وچ فقط پاݨ داݨیں دی کائنی، ماء روندا رہاوے کھݙوݨا گھنے۔ اوندی لٹی ہوئی حسرت کوں پورا کرے، اوندا انگل مٹاوے کھݙوݨا گھنے۔ اور رات ساری دا لنگھݨا سویرے اٹھے، ٻال روندے رہیندا اساری تے ڳئے۔ رات ساری دا لنگھݨا سویرے اٹھے، ٻال روندے رہیندا اساری تے ڳئے۔ ڳالھ غربت دی ہئی، کوئی ڳالھا نہ ہا، ڳل کھلکیں کوں پیندا اساری تے ڳئے۔ اور متاں ٻالیں دے بھنݨ دے داݨے تھیون، سوچ ایہا سوچیندا اساری تے ڳئے۔ بن پیسیں دے کیویں کرایہ بھرے، وچوں سیدھے کریندا اساری تے ڳئے۔ اور چوکیں بازاریں دے ایں ڳلیں دے وچ توڑے پھردا ودے، کوئی سݙیندا نہیں۔ خاور صاحب، چوکیں بازاریں دے ایں ڳلیں دے وچ توڑے پھردا ودے، کوئی سݙیندا نہیں۔ بکھ بکھا سمجھ کے بھنوالیاں ݙتین، ہاں گھردا ودے، کوئی سݙیندا نہیں۔ اتھاں پیو کوں مزدوری واسطے کوئی نہیں سݙیندا، اتھاں اے معصوم منو تاں رستے اتے پیو اٹا آنیسی تنگھیندے ٻیٹھن۔ عمران کھوسہ صاحب، اے معصوم منو تاں رستے اتے پیو اٹا انیسی تنگھیندے ٻیٹھن۔ وقت وزبر دے ونگے وڳیڑیں دے وچ لب حسرت بھرے ہوئے چلیندے ٻیٹھن۔ اور ݙوہیں رل کے چوراہے اتے ایویں لڳدے جو کوئی شے ڳولیندے ٻیٹھن۔ فجریں دے لنگھݨے نماشاں توݨی بھال بابے دی رو رو بھلیندے ٻیٹھن۔ اور منہ اتوں تے کر کے تے آہدن ولا، رزق کائنی تاں کوڑے دلاسے نہ ݙے۔ ٻال خدا نال مخاطب ہن، گستاخی ہے، معذرتی ہے۔ منہ اتوں تے کر کے تے آہدن ولا، رزق کائنی تاں کوڑے دلاسے نہ ݙے۔ توں بندے کوں بندہ برابر سمجھ، ہکے پاسے نہ لجھ، ہکے پاسے نہ ݙے۔ اور خدا ہئیں تاں ہوسیں منیسوں پچھیں، ساݙی روزی دا حیلہ بہانہ کتھا ہے؟ ٻال مخاطب ہن۔ خدا ہئیں تاں ہوسیں منیسوں پچھیں، ساݙی روزی دا حیلہ بہانہ کتھا ہے؟ لیکھ لکھیا لکیریں دا واضح کھڑے، ساݙی چاہت دا ݙس او زمانہ کتھا ہے؟ دل تاں ساݙا وی آہدے آزادی مناؤں، ساݙی خوشی کتھا ہے، ساݙا ترانہ کتھا ہے؟ اونویں آہدیں تاں منصف منیندوں تیکوں، توں برابر دا ݙساں نشانہ کتھا ہے؟ امیریں دے کتے پلنگیں تے سمدن، غریبیں دا لکھوں تاں غم نہیں لکھیندا۔ حاجی عارف صاحب، امیریں دے کتے پلنگیں تے سمدن، غریبیں دا لکھوں تاں غم نہیں لکھیندا۔ اے دنیا ہزاراں ستمیں کوں لکھے، میں تاں فقط ہک ستم نہیں لکھیندا۔ اور ڳالھیں ڳالھیں دے وچ ڳالھ تھیندی ڳئی ہے، میں زیادہ الائے معاف کریں میکوں۔ ڳالھیں ڳالھیں دے وچ ڳالھ تھیندی ڳئی ہے، میں زیادہ الائے معاف کریں میکوں۔ تیݙا بندہ ہاں مولا، میں باغی نمھی، میکوں غربت کھپائے معاف کریں میکوں۔ اور ڳالھ کیتی فقط میں معصومیں دی ہے، تیکوں اتنا ݙسائے معاف کریں میکوں۔ دھاں غریبیں دی آخر میں لکھݨی تے ہئی، میݙو روندے جو آئے معاف کریں میکوں۔ توں سݨیں نہ سݨیں ہے مرضی تیݙی، غم غریبیں دا میں تاں سݨیندا پیاں۔ میں جابر ہاں مولا منافق نمھی، تیکوں الف توں یے تئیں ݙسیندا پیاں، تیکوں الف توں یے تئیں ݙسیندا پیاں، تیکوں الف توں یے تئیں ݙسیندا پیاں۔